كلهم حاوية تقتلكم كم زلوا عكيبك زانتا إبراهيم ساراني خان ببالكي زانتاتي أسلامين اتخستانيتن زانتات اسلامين اتخستانيت صبوا جمامرة يحزكا فيلم أمنات نتخطاتالي 15 كفالات بإيري تي في كتم حلالة في الصنحات أب حقنيا زانتا استمسرتت تاريخاويت فيلميا إذا فيلم أب سوساتات أملا هاجر بحفشا بفلاي كاب عنا قوباي هذمو مجزأتا وسرعات تابلع لي نصهات زيغاتات زفتصمو هالكيت مبتتان سدرابيتات مهمخ عدتاتن قفعن تنصبارق أب تاريخ تخطاتال فيلم هاجرنا نايقزا رسا أسر زغدفت فريات طبابيع أب قداماي كفال مدبنا استحقاقازي دايركترن قنديت أبايات فيلم أمنتن زكايدنا يعلال حيزنا لكم قريبنا نيرنا نلو مدما مزدراسن دايركترن فيلم دايركتر سئلن سألاين إديترن فيجوال إفكتن كمون ميك أبن إفكت كوانان نحفشاو تحسطو فيلم أمنت أب عودتاتهم زلوهم زخري طوبلحتان زحلفو مسرحتن كعلولنا عدمنا يمالنا كتكاتاتلو بخبرنا قدم ህዝቢ ኤርትራ መሰልና ጽነቱ ከረጋግጥ ዘካየዶ ፖለቲካውን ዕጥቃውን ቃልስን ንዑ ዝኸፈሎ ኩሉ መዳያው መስዋዕትን ቀሊል አይነበረን ብመንጽር ዝተኸፍለ መስዋዕት እውን ነብስ ወከፍ ስድሪ ዝሃገር ዓጽመ ስጋን ረሃፅን ዜጋታታ ዝሰፈሮ ዛንታያ ኣብ ከርሳ ዓቂራ ዘላ ፊልም እምነት ኣብዚ መዳይ ዝወሰደቶ ተበግሶ እንታይ ይመስል ብገለ ጥሩፋት ኣምሓራ ተረፍ መረፍ ናይቶም ዝሓለፉ ገዛእቲ ስርዓታት ኣብ ጽሑፋቶም ከምዚ ኣብ ልዕሊ ኤርትራ ዝኾነ በደል ዘይገበሩ ዝኾነ ግፍዒ ከም ዘይተፈጸመ ዓይነት ጌርካ መጽሓፍ ገለ ጽሑፋት ኣንቢበ ዋ እብለካ እዚ ካልኣይ ኣብዚ ናይ ድሕሪ ወራር ወያነ ዝመፀ እውን ኣብቲ ፕሮፓጋንዳ አንጻርና ክገብሩ ከለዉ ደቂ ቀይሕ ባሕሪ ደቂ ባርካ መሬትኩም ብደቂ ከበሳ ገለ ዓይነት ናብ ትሕቲ ሃገራውነት ንክንከይድ ዝደፍእ ፕሮፓጋንዳ እውን ርኤ ለዚአን የንተን መበገሲ ስለዚ ገለ ክበሃል ኣለዎ ገለስ ክገብር ኣለኒ ፊልም እምነት ንግፍዕታት ጸላእን ምክልባት ዜጋታትን ንሱ ዝፈጥሮ ቁጥዕን ኣጉሊሓት ተርኢ ፊልም ኮይና ካብ 2017 ምልሰት ወይ ፍላሽባክ ቅዲ ተጠቒማ ኣብ 1967 ንዝነበረ ፍጻሜያ ትድህስስ ኣስታት 50 ዓመት ንድሕሪት ተመሊስካ ክትዓዩ ዘሎ ርዝነትን ክብደትን ክሳብ ክንደዩ ንምግማቱ ዘጸግም ኣይኮነን ልክ ዓቦታ ፍጻሜ ነቲ ዛንታ ክሰርሖ እኳ ትመራጽ እንተኾነ ምቅያር ናይቲ ከባብን ዓድታትን ግን ነዚ ዘፍቅድ ኣይነበረን ኣብቲ ሞያ ናይ ክወና እንድሕራቲኻ ብቐንዱ ንኽውንነት ናይቲ ሽዑ ዝገልጹ ነገራት ከተማልእ ክትክእል ኣለካ ተኣማንነት ክህልዎ እንተኾይኑ መጽናዕትኻ ኣበይ እዩ
ምናልባት እቲ ነልባሳት ዝምልከት ብግዜ ዘዘክር ስለ ዝኾነ ዝተዋደደሉ ነገራት ህልዎ ገለገለ ሃጓፋት ህልዎ ኸውን ነይሩ ኸውን ኣብቲ ንሜክኣፕ ዝምልከት ግን ሜክኣፕ ኩሉ ግዜ ንሰባት ምዕራግ ጥራይ ዘይኮነ ንተኣማንነት ኣብኡ ዝፍጠሩ ፈጠራዊ ዕዮታት ብመጽናዕቲ ክትሕዞም ዝግባእ ኣለዎም ምክንያቱ እዞም ሰባት እዚኦም ኣብዛ ናይ ተኸታታሊት ካብ ጉብዝንኦም ክሳብ ዓብዮም ዝጋደሉ ዘለዎ ዕድመ እዩ ኣብዚ ዕድመ እዚ ዝህሉ ምቅያር ናይ ገጽ ዝህሉ ናይ ጨጉሪ ዝህሉ ናይ ቆርበት ምቅያራት ዝህሉ ምስኡ ዝኸይድ ናይቲ ከባቢ ሴቲ ናይቲ ግፍዕታት ኣብቲ እዋን እቲ ምስሊ ዝገብርዎ ዝነበሩ ናይቶም ጸላእቲ ብትልዕልቲ ህዝቢ እውን ከተጽንዖ ዝግባእካ እዩ ምክንያቱ እቲ ጭካኔ ድሕር ኢልካ ወይ ከዓ ነዊሕ ግዜ ድሕሪ ተመሊስካ ክትዝክሮ ተኮይንካ እቲ ብኣፍ ትረኽቦ ጥራይ ዘይኮነ ካብቶም ትረኽቦም ነቲ ፍጻሜ ዝወዓልዎ ሰባት ክትሪኦ ከለካ ነዚ ተኣማኒ ንምግባር እቲ መጽናዕቲ ግድን ይኸድሊ ኣብተን ዝተንከፍክዎን ዕዮታት ማለት እዩ ኣነ ብቆልዓይቲ ሃዘሞ ተንቀሳቒሰ ነይረ ሓደ እዋን እጂ ሽዑ ዝረአየኒ ነገራት ነይሩ ናይ ጥሪት ኣፍራስ ኣባቕል ወዘተ ወዘተ እጅቲ ዓፋፉኑ ትይቕፅልቱ ትገለ ሕጂ ትድርሰት ትገብር ከለስ እዚ መበገሲ ነይሩኒ እቲ ናይ ቀደም ዛንታ ከዓ 67 ንብል ስለ ዘለና 1967 ከምኡ ድሓር ግን ከይደ በይነ ርእያ ሃዘሞ ርእያ ተስፋ ቆሪፀ መፅእ ድሕሪኡ ንኸባቢ ሃብረን ቀቃውን ኣብ ሓደ መስጊደ እትዮም ዝጨፍጨፍሉ ነይሩ እዩ ድሕሪኡ ክሳድ ዒቃ ከይደ ክሳድ ዒቃ እውን ሳሆን ትግርኛን ኣለዎ ኣብኡ እውን ብዙሕ ኣይሰሓበን ድሕሪኡ ሕጂ ጉጅለ ጌርና ምንቅስቃስ ንጅምር እስከ ሒቦ ንርአ ንበሃል ሰኣላይ ናይ ሜክኣፕ ደሞዝ ምሳና ነይሩ ሒዝና ንኸይድ እሞ ተሓጋጋዚ ዳይረክተር ባራክዮ ሳይ ነይሩ ኣብ ማሕደርቲ ነጊርና ቦታ ከም ዝመርሑና ማለት እዩ ድሓር ግን ኣብኡ እቲ ናይ ሳሆን ናይ ትግርኛን ዳርጋ ትግርኛ ኮይኑ ፀኒዕና ኩሉ ሕጂ ፈሺላ ድሕሪኡ ሃዞሙ ክትኣምኑ ኢለ ከዓ ሒዘዮም ከይደ ዕና ጎባይ ዕና እጦት ከይድና ንርአዮ እና ርኢናዮ ፍፁም ተቐይር እዩ ብምክንያት ወራር ወያነ ኩሉ ዓንዩ ሓደስቲ ዚንጎታት ተሰሪሕዎ ድሪል ማይ ኣትይዎ ንፅምካ ምስቲ ታሪክ ዘይከይድ ኮይኑ ፀኒሑ ድሕሪ ተስፋ ቆሪፀ ብሓቂ ባራክዮ እቲ ከባቢ ናይ በዓል ሕጂ ዝሰኣልናሉ ይፈልጦ ነይሩ ናብ ወደ በራ ዘይንኸይድ ኣመሓዳሪ ንእዞባ ደቀ መሓረ ኢሉ ናብኡ ከይድና ኣንታ ከምዚኣ ፀገም ኣጋጢማና ጅዕኒኒ ኮይና ዛንታ ተቐሪቡ ተዋሳእቲ እውን ተለማሚዶም ሒዝና ኣለና ተሓጋጊዞም ክልቲኦም ፈልጥዎ ስለ ዝፀንሑ ተኸባቢ ተሓጋጊዞም ማዕያ ዘይትኸዱ ኢሉና ወደ በራ ማለት እዩ ሕጂ መኪና ለሚና ተኸድካ መእተው ዘይብሉ ትሽግር ኩሉ ሓሊፍና እቱ ምስ በልና 50 ካብ ሚእቲ ብቑዕ እንታይ ማለት እቲ 50 ካብ ሚእቲ ጀነራል ሸት ክትወስደሉ ኣይትኽእልን መስጊድ ፀኒሓትና ኣብ ልዕሊ ኣኻ ቤተ ክርስቲያን ፀኒሓና ዝገርመካ ብላዕሊ ክንወስደን ክልቲአን ግን ኣብ መንጎአን ከዓ ምርባብ ኣሎ ዓጊብና ኣላ መወዳእታት እዚኣ ኢና ክንስእል ንኽእል ኢልና ደቀ መሓረ ማዓያ ትበሃል ዓድላ ከምዚ ምስበሉና ንመለስ ማለት እዩ ኣብ ሳልሱ ገለ ከይድና ምስ ረኣናያ ግን እታ ንደልያ ዓዲ ኮይና ካብኡ ተመሊስና ንስመራ ተዋሳእትና ሒዝና ናብ ስራሕ ኣቲና ማለት ብጣዕሚ ከቢድ ነይሩ ስራሕ ኣክቹዋሊ ምስቲ ካብ መንገዲ ይጅምር ኦራል ሓንቲ ኦራል እያ ኩሉ ሰባብ ኣይፀዓይኑ ሰሌ ምስ ክልቶም ርክሱ ዘሎ ሽግር ኣቸም ራእየካ እዩ ንድሕሪት ተመሊስካ ታሪክ ከተዘንቱ ትጥቀመሉ ኣገባብ ናይ ፊልም ግዜ ንምፅባብ ኣገዳስነት እኳ እንተለዎ ኣብ መጽናዕቲ ክግበር ዘለዎ ስራሕ ግን ቀሊል ከም ዘይገብሮ ንምግማቱ ኣይሸግርን ኣዛንታ ብምልሰት እንድያ ኢብራሂም ምስ ኣረገ ሳራ ከዓ ምስ ኣረገት ሰብኣይን ሰበይትን እዮም ዘለዉ ብንእሽታ ቆልዓ ሳራ ኢብራሂም
أما أكل كأما أكل عدمة سارة إبراهيم زي أمهم تم أي تازانتا زحقفوا مالتي هجي تا جمر كلا تافيل من العرس تبيلنا جزايك غيدات بال موسيقى أجز جزانا عن كيدات ممكن بالجزاء حجز نيرسي عنت حمامي ناي حمام مرسع جيرا مالتي أفتم ودعتاون تأيخا حماما إلى مزارو خلته نبريت جيرنا لنا أنتي زانتا ودع الله إلى كنيرن دي ناخدنا خم ببلكي إلو زي أهج تاني بابي ودعتها أبعت السمالتي بتاع نستملسو زي يجي خم تكنيك وزعت تعمليناتي حدش كدي أيولاني مجمريا أزمرا غيوني كم دي الله سرح مو كم يغاق قلب لنا مالتي نحن تقامي لنا قلب لنا سليت نرغب تازان تعليل من ماشي تازان تامس عليه لنهجي أنا فتايا بتعني نحن شو نفس رحاتنا ماشي كله فتاي سجيرو دحر مشالوت سكريبت مجمريا بيبي مالتي سكريبت سوي بوكا شو تنتقانا بالهجي أو أتيخا شو كله تسرح تجميرو مالتي جي كله تزانتا برسخة أبيلس لازلو تقديس كا مشالو تسرح هر حلفنت ناي كل سب دمر ما ناي كل وتصنعه حلفنت نابك تعطي مالتي نتي كل زخموس كمير كا حتنصبر أزلك أو تاتو مالتي جي أقدمو كتكاس كم صنحة نسرح فيلم تقلقللو كباب تراي زي كونه طبايات ويتواسعتي نابتينا تجزيز مبارو سبات كمسلون نزنبره جزيه بقبو كان صبارقنيو زقبا قد قندز مسكان تايو اتهزبس ابتي قد 56 عامت كينون زلو جزيه جمجيم كحاسبو الله حساب كندي اسلاماين كستاناين زما بقولنايتا سراحي نزل نجار زي كمي جركا كوننت جركا مدرخ ويكاب ناي تعذباي بزانتا سريحكا خطوربو قلي نجار ايكونن كابتن قدامو زبلاتن خونا خلادو اب حد اوان سيتهم كم زلو ادميم ناب كم زغن ارغوم كم زبلن ناب كم زغن قيرو زبل نجارات مسؤون تا زتقاصله تعدي انتاي كتمثل زبل ابتي مجمرتا ذهبن حساب يكالي تشجر كل جزء أنت أيو كنردو كل باجتي مخنيات من البعض كابتن دفت أراسة قبل عدخت كاسل تخوينا عدنا يتهم سبعة يكون كان كتمسرح ويكسرح زلك أما أخذت عدتات تخوينا مستوم حزب نستحور السبن تايك مثل أمانك خوون سلزلو توم بعلمي نا 10 يعبي خاغت أرقوم زلك قصات كنت يروم زلك بهرتات نمسرحهم نتم سواتنا أشتني رم عباي عدني مسرحو من كسالو تي زغلله طبابيو اند حرابت مويا بلك تصنيكا وي شريح قالو كاب 3-4 غزاوتي ختقاصل 10 غزاوت نيرنتو زخون سنتاي ميمسلي لك عندو يا عد تقاصل شو نزمص ولدون موكسي زخون تبل حجي انا خليا اقول هون يا تقلال صراحه يكونت اذا انت هذا حج ولدو زلو بتمان ملوك يعو اند حرزي قريب قالو صباح نصخا كندو جيغا يخفصم كاتا تمتفا سفرتا تمتفا يولا مانا أهون دمو وشارشا جوال فيلم أمنات كم دايركتور سئلي سألاي برهانن دمسن كوتام سئل استأساسور عودتات بحدا سبيم كعمهم ترعيو زي أقباب أبسرح كم زعينت عبي تاريخاو تخطط الفيلم قالو توصلوا أيهلوان دو أبسئل زقات أموري أبسقماتك صعبين نايزو دوك خوني يقولون حلفكاي ونسي تتنقعنا إننا نبل لكن مولو زبار سراحة غير ونسي سب كم زري تغبك قالوا أبنيك السحجي زينا بإيه حماها مالتين حجي بتخيل لما تتنقعنا يا نبل أشكعنا غاوتو غالي ولا حنت مالسي تتنقع عندها ولا يدي تلس بوزح أوريتو مالسي بوزح أوريتي كن بوزح هنا أوريتنا دقاقي بنا كمان نحن أطرح ديكونا كمان نسبات كمان عرينا بزوح جزيهم جيرنا مالتي يجي تبولي غد كأني خاطريو جالت ركب توص بزوحنا أوتيناهم ديشي ولا تارجانا يمكاين كي ترفنا يتن سايجي أو أريدنا أنا بتعم بزوح حجي ولا حجي خري أغلق أنا حجي
بقول حجز جيجا تركب يقع وايد أسحلفات النت بالمالتي حجي بزحت نيروي تغسي نستزلوا حجي ناي ديشات أبز ختمها قلب ناي كم ناي حلف جزير السر أزي أشجاري يخون مالتي جبت زحت إنقاع تقبرمو تنقيق عند أول كخا قل حلفك كخلي مالتي حجي أب إيديت كاب بزوح وريتنا مالتي ناي ديش كم زول قا تارجا كم دات كلام مالتي أسمرا بستقال متأن موبغنا مسلا فتينا هنا موبغنا مسلا ولا تناي فرس من قصاص جلس بالناسي حدا جاب زي أنتم مقدس موبنا ممساليو زناي معياز والكوهون موبنا ممساليو بلعلي خنوسط تدلنا هلا عم بابا خوينا بدي عم بابا بلعل راح يكون بتحتو نبيو توسط بزي أنت ذلك تديش تصنع نابز تغير كابدي نابز تغير كاتاس عيب على أزي أشجاري ذهنا هنا تاتيو بس إحنا زلنا نصم نايك أدم تاريخ كنسألولو أبزين خل وانينا بس إحنا تايزري النازي فتينا صديقنا ناب استوديو هنا أتو ألنا بقعد على مدينة نجمرة بخندي كندي مليون نوصلوا نتصنع خير خيري سنة غنيات يزتيلو زملكتهم أكلات كأيزتيلو كاو وصاقن ناي 34 عامات ندحري تمليسه أب كتماتات دي أب قطرات كسئل خئليه زبال بجيكا زنچو زبلا برخاناي بعد سمينا بحري قال من البا زعما عياز غنا يوم بقله اي كادن يجي اي نغرنا زي فتينا صديقنا نابتنا استوديو بكل ነገር ተቋጻጸሮ بكل نراها تبلو اجنا يدسي بزكالنا تي اديتين اندي قونين يلنا قدم ابت مسال تساقينا عندنا نابكم عينت حدغ زلو مسال بوتاسي اخترحقلو طرح يزلك فيلم أمنات مس كل حسرتات بقمة بمؤتاو قد ما 50 عامات نزنبره فصامه كتنصبارق فتينا مغنياتو نابت غزي تمليسكا كتعيزلو كبدت نمغماتو ايشغرن اب مدى الباسات زنبره سراح كمي كم زنبرن نت غزي كمي كم زنصبارقونن توكيسنا يمنرنا ابزنا يا الباسات كا ولا زوم زلو كتسرحون تفتينكا مصنعتي حتى كاي ابو زحت فيلمتات كابتي زعبي هاغوافات زنا الباساتي بغزي زي زخاخر مغنياتو الباساتنا بغزي يذكروا بحالتات يذكروا مع انتايت بعالات يذكروا بزح ነገር አሉ ነው الباسات زانታ እንደህል መጽያ ابዛ فيلم خافلي خانتري خاخات مصنعتي كغبر زغبو ابتي توم تواسات خستفللهم كلهم فعاتهم مبزحتهم ابتي قال يوم منالبات حصره تافلطو خون خيل ناي كادادنا صقم كفطرو ناي سبعات كدان لو مخترخو زصنع سبت راي خدنا كازقيل ولا زنايت مال نايت يسعناي تغادلتي لنا نحاسبو كادادنا ونبعلو ابزن فيلمتات حجد سرحان تسيلكا تغيروا يلن كابعدكو جميركا تراي كوم يمثلنا بلا يكونن الله مللي كل بعلاتنا قربنا ابزي تواساتنا خنا لامامد 200 زغونو كوراس كنسلطن خدانهم كله خدالو اندا سفاي كتغبر كلازي اي حسابني وصيم حسابني قطرات كيت قالهم سي اديداس صنحكا جنس صنحكا افتم قلعو ولا افتم قالوا انت خدان ملكو تغيري يجي زسقات نيرنا دحر غزا معايا مسرعنا يا افتا مصنعت قداميت زخدنا لا مالتي تتابعنا تمليسنا بجكا تنزولكو هازين غو بلا على زبلا تخلق سي دارغا تناي قدم عينت كدانهم صنيو قدنيو صعديو ونياتو بهل تغيري النبابرا تغيري صعديو تخدانتهم كلاتهم صعدا هويني زيان وحطا بركن غبو ناتكاس فيها زرسح نارسحكا زصعدنا صعدها بعلخات غبرو ነገር ستوديو ناي هوليوود زغور ويو تاناي معايا بزح حجيزاتنا ثم وتهدرات ساتهم يوم كدان طرحينا هنا خيدنا اتم حزب زرشونو ساتهم يوم اتم زلمونو ناي حق ساتهم يوم حجزيتات بزح حاجز نيرو خيدنا اقدمنا نتم حزب اكيبنا منصينا زيلنا ازنتينا الله كداون تغمزن دلي مواسئي اتي ناي صباح يزالو تاتو قال كله كمزن دلي خمزن دليلنا اقدمنا في الدره اخيبا غيرنا ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله لا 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 اكيد تمر عتب كي قريتها عباس
ንጠባያት በአቃውማን አከዳድናን ጥራይ ዘይኮነ ሜክኣፕ ተጠቒምካ ዝግበር ምቕያር ገጽን ካልእ ኣካላትን እውን ንፊልም ዝያዳ ተኣማኒ ኣብ ምግባር ዓብ ተራ እዩ ዘለዎ ኣብ ስራሕ ሜክኣፕ ትዝዓበየ ዕዮ ምክትታል ናይ እትጥቀመሉ መሳርሒታት ልዑል ጥንቃቐ ከም ዝሓትት እዮም ክኢላታት ናይ ተዓውዱ ዝሕብሩ እንታይ ድዩ ኣብ ሜክኣፕ ኩሉ ግዜ ናይ ፈጠራ ስራሕ ሎሚ ዝሰሪሕካ ፅባሕ ንዑይ ትደግምን ኢኻ እቲ ዛንታታት በበይን ከም ተቐዲምካ ዝሓተትካኒ እዛ ዛንታ እዚኣ እቲ ዘለዓለቶ ኩርናዕ ጠሚተ ክትምታ ከለኹ ክህልወና ዝግብኦ እዩ ንወለዶታት ወላ እዚ ናይ ትማል ናይ ገድሊ ኣብዚ ሕጂ ኮይኖም ክሰርሕዎ ከለዉ መዓት ፀገማት ትርኢ እቲ መፅናዕቲ ጥራይ እዚ መሰለት ምክንያቱ ካብዛ ፊልም እዚኣ ፅባሕ ንጎ ዕብይር ንዝሰርሓ ሰብ መወኮሲኡ ክትከውን እያ እቶም ጉለታት ከም ዘለዎን እዩ ዘገዘን እቲ ጥንቃቐ ዝሓቶ ሕጂ ኣብዚ እዩ ንኩሉ ነቲ ንሰርሖ ስራሓት ብዛንታ ንድሕሪት ክንምለስ ከለና እሞ ማዕረቲ መፅናዕቲ ናይቲ ድርሰት ክንዱ ዝኣክል መፅናዕቲ ናይ ሴቲን መፅናዕቲ ናይ ኣልባሳት ኣካዳድናን ኣለባብሳን ጥራይ ዘይኮነ ኣማሻሽጣን ኣጓታትና ናይቶም ሰባት እውን ኣካል ናይቲ ዕዮ እዩ እዚ ክጥቀስ ዝፀንሐ ጥንቃቐታት ኣብ ፊልም እምነት ተሰሪሕሉ ዶ ክንዲ ዝጋባ ኣለዎ ጀንደ ክንዲ ዝጋባ ኣለዋ ጀሪ ክንዲ ዝወደማረ ግዜ ኣለዎ እንተኢልካ መምህር ከለዎ ወደማረን ወዲ 70 ወዲ 80 ምስ ኮነ እንድሕር ክትቅይሮ ዘይትፍቱም ከነካ ነቲ ተዓዛባይ እውን ኣካል ሓደ ድርሰት እቲ ቆንዱት ስጉኡት ዛንቱ እዩ እቲ ቀንዲ ስከሌተን ናይቲ ስራሕ ግን ኣብኡ ዘድልዩካ ኣለዉ እቲ ናይ ሜክኣፕ ስራሕ እቲ ናይ ኣልባሳት ስራሕ እቲ ናይ ምከና ስራሕ እዞም ሰለስተ እዚኦም ዝተማሉ እዮም ነቲ ዛንታ ናብቲ ልክዕነት ተምፅእ የልካ ዛርሕ እዚ ናይ ሜክኣፕ ከዓ ከምኡ እዩ ግን የጋጥሙ ትኾም ሃጋፋት ኩሉ ግዜ ኣብዚ ናይ ሜክኣፕ እንታይ እዩ ፅዑቕ ክንክን የድልዮ ነቲ ስራሕ ምክትታል የድልዮ ካብኡ ክትፍለየ የብልካ ሕጂ ተን ከምአን ሃጓፋት ዝተረኽበን ተን ዝተረኣያ ሃጓፋት እውን ኣጋጢመን ርአየን ምክንያቱ ቶን ሕብሪ ምስ ገፁ ኣማሳሲልካ ያለኻ ማንዲብል ምክንያቱ እቲ ናይ ዛንታ ናይ ማንዲብል እንታይ እዩ እዚ ምስ ዝተሰብረ ካብ ሰለፎም ካብ ካልእ ኣካላቶም ቀሊጦም እዮም ዝትቅዕሎም ነይሮም እቲ ቆርበት ስቡእ እዩ ዝትካእ ምስቲ ናይ ገፅ ሕጂ ፍልልያ ኣለዎ ሓደ ኣይኮነን ምክንያቱ ብዝደሎ ሕብርን ኣብዚ ገፅካ ዘሎ ሕብርን በበይኑ ሕጂ እዚ ክርድኦ ይኽእል ኣለዎ እቲ ሰብ እየ ዝብል ኣብ ፊልም እምነት ንብቕዓትን ዝነበረ ፀገማትን ጠባያት ኣብ ዝሓለፈ ክፋል መደብና ምስ ተዋሳእቲ ኣብ ዝገበርናዮ ዕላል ተዛሪብናሉ ምንባርና ዝዝከር ኮይኑ ርእቶ ናይ ሎሚ ዕድማትና እውን ኣብ ብቕዓትን ዝነበረ ፀገማትን ተዋሳእቲ ነቕርበልኩም ስነ ጥበብ ኣካታዒ ኣርእስቲ ምክንያቱ ናይ ምስትምቓር ጉዳይ ስለ ዝኾነ ሕጂ ኣነ ብምልኦም ዳርጋ ብምልኦም ዕጉብ እየ ኣብ ንእሽቱ ይዓገበል ኩሉ ክህሉ ይኽእል ግን ኣብቶም ቀንዲ ቀፃሊ ዝረኣዩ ኣብኡ ዋላ ሓንቲ ዕጉብ እየ ክብል ይኽእል ከም ዝብለካ ግን ኩሉ ግዜ ብስነ ጥበብ እቲ ውርፁፅነት ወይ ፐርፌክሽን ዝብልዎ ማለት እዩ ንሱ ክንፅበ ከዓ ኣፀጋሚ እዩ እቲ ናይ ሌይቲ ስራሕ ብጣዕሚ እዩ ሓያል ስራሕ ናይ ምርመራ ኣብ ሓደ ሌይቲ ዝውዳእ 3 መዓልቲና ተመላሊስና እስካብ ሰዓት 3 ليتي غاجمرو ساعات حموشه متي خاسيتين تقبر زخبر سرح صبوني زخبر سيانيرا هجي ساعتها كم وايد سرح انا سي ولا خندوق زلو بزي اب حدا خنشلو 10 جلسه بحنت كاميرا غاسل لايتين رايو كبات كلها بتعمل فوتو سرح كن سرح توساتي بتعمل منفعات للي عوام منفعات هكذا ما راي منفعات كن قدني ها هم خقاتم مدقام أكسنت حجي ناس بزح أكسنت أشجرنا نير فتصم كم يكون كم يردأنن ثورة إرترا كعوات استحلف مسجدلن استخف لمسواتن قليلا ينبرن قن تزكاز نبرة عتك أو قالسي أب كتماتات زكاز نبرة مستيراو سرحاتون سنكلنان مسواتن حديديو الفيلم أمنت قريب زلو نتفتات فداين بقبو تنصباري قدوز بالحتو من لاسون أقداسي يخون أتناي بفرسنا خدو بينهم سلازا حسبنا يوم مخادي من البات أو حدا زي تسأل عبوتا خوفي لهم تزقوروا وما قال زي سمعهم
ዘሰክፍ ነገር እንደዘሎ እዚ ግን ናኸዱ እዩ ኣብ ብዙሕ ሰክፍታ ይብላን እቲኣ ናይ መስኮት ፎርሻዶዊን ዓይነት እዩ ኣብቲ ቋንቋ ናይ እንግሊዝ ተጠቒምካ ዝበርህ ስለ ዝኾነ እታ እንግሊዝኛ ተኣቱ ዘላ እብራሂም ንጋሩ ካብኡ ፈልዮም ምስ ቀተልዎ እብራሂም ኣብ ጠርጠራ እዩ ኣትዩ ጠርጠራ ምስ ኣተወ ሳራ ቆሪያ እያ ብዕንቆት ከምቲ ካልኦት ፊዳይን እንዳሓር ዝፈተንዎ ኣይትፈልጦን ነቲ ጉዳይ እቶም ፊዳይን ከዓ ሸለልትነት ኣይኮነን ገይሮም እንታይ እዩ ብባህሪኡ ሽጉጥ ክትፍትሽ ከለኻ ናብ ብርሃን ኢኻ ተብል ብርሃን ንቅድሚት ወፂኦም እንተዝኾኑ ብኡ ተራእዮም እንተዝኾኑ ሸለልትነት ምተባሃለ ድሕሪት ግን ናብ ውሻጠ እዮም ኣትዮም ውሻጠ ሕጂ ንክልቲኡ ብተዛማዲ ተማላእልካ ማለት እዩ እታ መርኣይን እታ ናይ ውሻጠን ንሱ ክሪኦም ኢሉ ናብኣ ሓሊፉ ትብሎን ኢኻ ምክንያቱ ቀዲሙ ብሳራ ዝለመዳ መኻድያ ንሳቶም ከዓ ንክረኣዩ ኢሎም ኣይኮነን ናብቲ ብርሃን ወፂኦም ኣቡኡ ክርስቲያን ከሎ ብንእሽትኡ ዝረአየ ሕነ ኣምሓራ ክርኢ ከሎ ካካካ ጥራሕ ዝብል ፎብያ ዝሓደሮ ብኡ እንተተፈተነ እንታይ ፀገም ኣለዎ ተፈቲኑ እንቋዕ ወፃ እምበሪ እንታይ ፀገም ኣለዋ ዝብሉ ከዓ ኣለዉ ታዓንተ ወይ ዝበልኩ ናይ ምስቲ ምቓራብ ስነ ጥበብ ክህየስ ከሎ ኣብዚታት እዩ ዝመፅእ ሕጂ ገሊኦም ትኣኽብሉ ክእሉ ገሊኦም ትበክሉ ትቕበሎ ዝኾነ ኣብ ዝኾነ እንቋዕኹም ኣዛረበት ኢኻ ትብል ዘለዓለቶ ኩርናዕ ግን ኣለዋ ኩሉ ግዜ ዘይነድህበሉ ዘይንደፍሮ ግፍዕታት ፀላእትና ኩሉ ግዜ ጥራይቲ ዓወታትና ክንገልፅ ንፍትና መብዛሕትኡ ፊልምታትና ንኸውን ግፍዕታቶም ግን ኪንኡ ዝኸደ ነገራት እዩ እዚ ከዓ ነቲ ሕብረተሰብ ዝጠምሮ እዩ ነዚ ሓቀኛ ዛንታ ንእሽተይ ኣልዒልካ ምዝራብ ካብቲ ፍልዩነት ናይታ እምነት እየ ዝብሎ ኣነ ወይ ግደፉና ወይ ብሓባር ቅተሉና ዝብል ሲያቤናይ ኩርናዕ ዓለም ኢኻ ነብስኸ ድሕኒ ዝሃድም ህዝቢ ኣብዚ ዘለናያ ወሎ ብትቐደም እሞ ብትቐደም እዋን ከምኡ ዝብል ሕብረተሰብ ዘለና ነዚ ምልዓላ በቲ ፅቡቅ ተኣሽሙ ጥራሕ ዘይኮነ ሓይሊ ናይቲ ሕብረተሰብ ምልዓላ ዛንታ ትኸባቢ ትግፍዕታት ብደረጃ ፊልሚ ናይ ካብተን ዝረኣኽዎን ወይ ከዓ ዝተሳተፍኩን ወይ ካብተን ዝዕዘበን ኮይነ ዝረኽባ ኩሉ ግዜ ትፍልዩነታ ኣብዚ እየ ሃገርና ኤርትራ ናጽነታን ምርግጋጽን ሉዓላውነታን መውሓስን ዝኸፈለቶ መስዋዕቲ ቀሊል ኣይኮነን ስነ ጥበበኛታትን ኣብ ሞያ ጋዜጠኝነት እንነጥፉን ኣብ ምስና ዝብ ታሪኽ ገና ብዙሕ እዮ ከም ዝጽበየና ዘይከሓድ ሓቂ እዩ ምኽንያቱ ገና ዘይተበርበረ ቆፎ ዛንታታት ስለ ዘሎ ናብ ወለዶ እነስግረሉ እዋን እውን ሕጂ ስለ ዝኾነ እቶም እነዘንቱን እነስንድን ግዜና ሕጂ እዩ እንታይ እዩ ከምኡ ገይርዎ እንተኢልካ ግን እቲ ታሪክ ናቱ ስለ ዝኾነ ከይተገለኸ ስለ ዝፀንሐ ኣይገላህና ኣይሰራሕና እታ መእተው ዝበልኩ ከዓ ክምለስ ዝኾነን ዘይኮነን ፅሑፉ ዝጎረባብትና ማለት እዩ ዝተገብረን ዘይተገብረን ይፅሑፉ ከምኡ እንተተፃሒፉ ቀዲሙካ እዩ ዝቐደመ ከዓ ኩሉ ግዜ ዕዉት እዩ ምቕዳም ማለት ምዕዋት ማለት እዩ ከም ልክዕ ከምዛ ጉያ እንድሕር ቀዲሙ ቀዲም እዩ ልክዕ ከማይ ኣብዚ እውን ኣብዚ ናይ ታሪክ መፅሓፍ ልክዕኹም ናይ ብሓቂ ዘተሓሳስብ ኩነታት ኢና ዘለና ምናልባት ነታ ፕሎት ከምቲ ዝበልኳ ነታ ዛንታ እቲ ሞት ኣለቃ ነይሩ ድሓር ሻለቃ ኮይኑ ሰብ ዘጋፍዐ ኣብ ዓዲ ዘንደደ ኣብዚ ከዓ ብስልኪ መንእሰያ ዝሓነቐ ክፍረድ ስለ ዘለዎ እቶም ንኡ ዘገልግሉ እውን ንስኡ ዝጓዓ ዝነበሩን ክፍረዱ ስለ ዘለዎ ምጥጥ ኣቢለ ተጠቒመላ እምበር ዋላት ምጥምጣም ብግብሪ ዘጓነፈ እዩ ፈቲኖሞ እዮም ንሓደ ተጋዳላይ ማለት እዩ እዚኣ ጭልፋ ካብ ባሕሪ ጭልፋ ጌርና ኢና ክንወስዳ ኣለና ክንሰርሕ ከም ዘለና ዳእያ ሓደ ድፊኢት ገይራትልና እምበር ንበይና ትቕይሮ ነገር ኣሎ ኢልና ክንሓስብ ኣይግባእን እምነት ሲደፋር ስራሕ እንዳ مچم إن شاء الله كم زي تبقي ساندة خالوت كا خم عاد فيرون كسرهم ما معزان تايد لنا جد كوموس كن سراسي أقداسي بقى أوانيها كم دعين سراسي كقصر قالوا تزان تناسي ناي إيرترات ناي حبرت سب إيرترات خم دعين بزحني جلو كالا أنجل كأخو معينة جلس فوليز ولا سرح بخوم تسرح نقص على زي خم دعين كمع بلالو يهز بلانا استحال فيجينا تستقبل علينا زوارة دقفة تمال نايزوي ورارنا زي مسألنا ونتستبيلنا أبو زلوا قفعتها أكل زانتانا يتحبر السبب كزون تو إزلوا موكسينا ونمبر مالتها يكون
ግን ኣካል ናይቲ ዛንታ ናይቲ ሕብረተሰብ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ግን እንታይ ኣሎ ትሰርሖም ፊልምታት ኣዘናጋዕቲ ኮኑ ፍቅራውያን ኮኑ ብዙሕ ነገር ኣሎ መወዳእታ የብሉን እዚ ኸ ኣካሎም ኮይኑ ክገዓዝ ዘለዎ ኮይኑ ይስማዕ ኣብ ሃገርና ዝተሰርሑን ዛጊል ዝስርሑ ዘለውን ጥበባዊ ፍርያት ብዕምቀት ክድህሰሱ ኣይንዕዘብን እቶም ከመርእስቲ ዝለዓሉውን ብቁምሶ ወይ ላዕሊ ላዕሊኡ ጥራይ ክድህሰሱ ዝገበረ ቀንዲ ምኽንያት ሕቶ ባጀት ምዃኑ ዝጥቀስ መወዳእታ ባጀት እዩ ከድካ ባጀት እዩ ትድርሰት ከሎ ዲኻ ወድ ሓደ ቃት መፅኢኻ ወነሲ መፅ እንዲሁ ገለ ግን ኣሎ ዲኻ ባጀት እንተዳ ኣለዎ ግን ኩሉ ሰብ ክጎይ እዩ ሕጂ ናበይ ክጎይ ኣሎ ትሪኦ ኣለኻ ንደሳ ናብ ካሊእ ድጎይ ደሎ ከምኡ ባጀት ኣለዎ ኢልካ እንተቐሪብካ ኣሎ ግን ክጎይ ኩሉ እቲ ዛንታ ክትገብር ግን ባጀት እዩ ኣነ ንኩሉ ባጀት እዩ ዝሓንቕ ምክንያቱ መዓያ ኸድካ 30-40 ሰብ ሒዝካ 100 ሰብ ሒዝካ ውኸፍ ንሶምን ክተሶምን ክትቅልቦም እንተኮይንካ ዝሓቶ ባጀት ቀሊል ኣይኮነን ምክንያቱ ቦታ ክትቅይር ኢኻ ምከና ክትቅይር ኢኻ ኣናባብራ ክትቅይር ኢኻ ሕጂ ብቲ በረኻ ትኸይድካ ወይ ኣብቲ ገጠራት ትኸይድካ ልክዕ እዚ ብዚ ከተማ ዝኽደን እዩ ዝኽደን ትመንሰይ ቀሊል ነገር ኣይኮነን ነዚ ብባጀት ክትቅይሮ ነዚ ልባሳት ዝኽሰፊ ነዚ ክወና ዝኽትቅርብሲ መወዳእቱ ባጀት እዩ استوديو ساعة السرعة كل نجار ملوك ساعة زخون إذا أجرانا تعمرنا تصون بل أين بل أنا زي كان زجير كاتما ويتكا زرمنا تأرارمك كسرعة حيش ساعة تذكر تتخيلوا نبت مقاد تتخيلوا نبت استوديو مؤامرات 10 مليون 3 مليون نحد فيلم قالت حتى الله وأنا خايكون كل تي زرعة كاتس أجمع مالتي جن بعمنا 5 نقبل كم زخن قبر كلنا قن نساتف تقول لي تات مثلا كانوا وحده نساتف نهي حباري يكون تسرح زم دقي عالم ناتاتكم يا ناتاتكم سودا قد سقاسي حمد حزات المعال ستابع لمسلاس سانتانا يوم السكر سانتا إبراهيم سراس سانتا مرير تمتم أبزا مريت مسوار